کوئٹہ ءِ دمگ جوائنٹ روڈ ءِ سرا لوگ ءَ گیس لیکیج ءِ سبب ءَ ترندیں تراک بیتگ۔ تراک ریلوے کیریج کلینر عمران ءِ لوگ ءَ بوتگ۔ گیس تراک ءَ چہ ریلوے کوارٹر ءِ دیوار ءُ چت کپتگ اَنت۔ تراک ءَ چہ یک زالبول ءَ ہوار سئے مردم ٹپی اَنت، ہما کہ ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ کوئٹہ ءَ ناشناسیں مردم ءَ ایف سی ءِ چوکی ءِ سرا دستی بمب چگل داتگ ءُ تتکگ۔ پولیس ءِ ردا کوئٹہ ءِ دمگ قمبرانی روڈ ءَ بلوچستان یونیورسٹی ءِ سب کیمپس ءَ ایف سی چوکی ءِ سرا ناشناسیں مردماں دستی بمب موجود قبرستان ءَ چگل داتگ، آئی ءَ چہ تراکے بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبائی ایپکس کمیٹی دیوان بیتگ۔ دیوان سی ایم سیکرٹریٹ ءَ برجم دارگ بیتگ۔ کمانڈر بلوچستان کور لیفٹیننٹ جنرل راحت ءُ ایدگہ اعلی عہدیدار دیوان ءَ ہوار بوتگ اَنت۔ سیکیورٹی فورسز ءَ بنو کینٹ ءِ سرا فتنہ الخوارج ءِ ناشرکاری ارش بے سوب جوڑ کنان ءَ شش خوارج ہلاک کتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا دبوج ءِ وہدا ناشرکاراں بنو کینٹ ءَ داخل بوگ ءِ ناکام کوشست کتگ۔ ناشرکاراں بارود ءَ چہ چکاریں دو گاڑی بنو کینٹ ءِ دیوار ءَ گوں ڈیک داتگ، چرشی ءَ نزیکیں مسیت ہم شہید بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی بیان ءَ گوشتگ، بنو کینٹ ءَ ناشرکاری ارش ءَ بے سوب جوڑ کنگ ءِ سرا سیکیورٹی فورسز ءَ خراج تحسین پیش کنیں ءُ گوشتگ کہ بہادر سیکیورٹی اہلکار ءَ زوت کاروائی کنان ءَ ناشرکار گڈی آسر داں سر کتگ اَنت۔ سیکیورٹی فورسز ءَ خوارج ءِ ناپاک عزائم خاک ءَ ہوار کتگ اَنت۔ کوئٹہ، 1 مارچ ءَ پریس کلب کوئٹہ ءِ سرا پولیس ءِ ارش ءِ معاملہ ءَ کوئٹہ پولیس ءَ پہلی لوٹتگ ءُ اے ویل ءَ ہوار ایس ایچ او سول لائن ءِ ہلاپ محکمانہ کاروائی بندات کنگ بیتگ، جبکہ دزگیری استادانی بابت ءَ ہچ گپ جنگ نہ بوتگ۔ اے درگت ءَ بازیں حلقہاں تشویش درشان کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ کاروبار ءِ مثبت بندات، 100 انڈیکس ءَ 1,13,000 ءِ حد پار کتگ۔ تبادلہ مارکیٹ ءَ ڈالر ہم ارزان بیتگ۔ کاروباری ہفتگ ءِ سیمی روچ ءَ اسٹاک ایکسچینج ءَ تیزی ءِ رجحان گندگ بوتگ۔ 100 انڈیکس ءَ 519 پوائنٹ ءِ گیشی ءَ چہ 1,13,236 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔